Okay, hello guys, and welcome to our event. We'll start by introducing our speaker. Our speaker is Mr. Muradia, who is an architect and a certified ATD master trainer that worked as a consultant, client representative, contractor, and construction manager. He's also the founder of Ma'amarje, which is an engineering training organization that trains engineers through result-based training services by providing their knowledge and expertise. Mr. Muradian, the screen is yours. Hi, Zeno. Hi, all. Thank you first for your invitation. So it's a pleasure to participate with this discussion with you. So again, as you have just said, I'm the founder of Ma'amarje. I will jump directly into the presentation, just not to take too much time. I need just to share my screen. Yes. Yes. Are you able to see the presentation? Yes. Yes. Let me actually just a minute. I'm trying to share it, but in vain. هو في بوتن تحت present now إذا مبين عندك. Actually, I'm used to على زوم أكتر مع جوجل ميت. بس المشكلة ما عم بين السكرين عندي. This is why I'm not sharing the, let's say, a tab. بس تعمل له present بص عليا بتطلع لو عمل اوكي. حتى I'm trying to share a window بس ما ببين البرزنتيشن عندي. خليني اجرب شوي بعد. I'm back. Sorry again. سر بعتقد بدك entire screen. بدك تعمل view مش tab ولا window, entire screen لا تمشي الحال. يلا I try it. المشكلة عم ببين بس عندي بال entire screen this screen جوجل ميت ما عم ببين عندي ال PowerPoint. يس بس عليها وبرس اوكي وبرس شير. يس هلا are you what are you able to yes now yes مش هلا اوكي هلا عم بشوف البرزنتيشن يس yes.
اوكي بتشوف عايز الفول سكرين ما هيك؟ يس فول سكرين يس جريت اوكي سو لكن today's our talk حيكون على the next step as discussed with you Zena about how يعني the challenges that any fresh engineer is facing once graduated from the university. Okay, so قبل ما بلش سريعا كنت بلشت زينة to introduce me مثل ما قالت زينة أنا I'm holding a master's degree in architecture خريج 2009 عندي more than 12 years of experience building construction whether بال contracting بال construction management okay I have been كمان أنا certified ATD master trainer I have been in the training industry for 4 years كمان يوم لأنه بدرب already بين قبل مهندسين ببيروت كمان أخد many certifications like CPET program this is construction management from San Francisco كمان procurement management project management and execution management certificate control and estimating and bidding contracts administration building material specs quantity surveying scheduling and control كمان certified practitioner NLP practitioner I'm a member of NFNLP which is National Federation of NLP معمرجي is founded in April 2019 we do architecture services and consultancy as well construction management project management and we have a department for training engineering training Our core value at Ma'amarj, especially in the training industry, so having trained hundreds of engineers and architects in the construction field area, we have never stopped working to identify area where relevant training is required. من هيك عطول نحنا on yearly basis عطول عنا new training programs that are aligned with the labor market requirements. وهدفنا to keep the engineers عطول updated with the latest trends وأكيد latest market requirements and needs. This is why to stand منساعد قد ما فينا ال engineers to stand out from the crowd ويضلون عطول as I said aligned with the market requirements. Our training عادة بيكون in person أو online you know due to online اليوم as training the way how we deliver our training especially the online training let's say is way more different than others لسبب واحد أول شيء the training is very engaging we share knowledge and experience وخاصة expertise والparticipant بيكون عادة the core of the training يعني كل training is relevant للparticipant للneeds تبعه للwork so this is why it's about the participant أكثر ما هو about us okay وعطول in every module we deliver we build on previous knowledge and أكيد participant وطبعا what stands out هنا هو ال case studies لأنه عطول we build our training program on real world case studies this is why we call our training as it's like an internship when you go through an internship you can get or build many skills and years of experience through an intensive training program within less than 1 month instead of going through an internship for like 3 or 4 months and the years of experience that we deliver through Ma'amarj. So this is a glimpse of our training, whether in order of engineers of Beirut or within our training center. So face to face, we as well train many corporate companies, engineering, and online training. So let's
jump into our topic today. So the main topic that we will be covering today is the challenges that, what's the next step? Usually when we, as a fresh graduate, we don't know what awaits us in the market. So we feel like we are ready to go practice our major in the market, but unfortunately there are many skills that we lack and that we are unaware of those skills. I stumbled upon 2 days ago on LinkedIn this post that says, "Dear HR, before ignoring freshers, do remember once you were a fresher and someone trusted you." So هيدا بفرجينا اليوم هذا التشالنج عم نعيشه اليوم كلنا وأنا واحد منكم بس تخرجت نزلت على الأرض لبدي أقدم to apply for a job vacancy. على طول كنت شوف على هال job openings حاطين we need minimum 2 to 3 years of experience. And I think you will experience this once graduated. Okay, كنا نسأل على طول حالنا تب إنه أنا if no one gives me this opportunity, أبلش from somewhere. تب how do I have to build those 2 or 3 years of experience بأي طريقة. So again, اليوم بدي إياكم تعرفوا what do they mean with 2 to 3 years of experience. Okay, أكيد أنا as employer اليوم I'm recruiting an engineer within my organization. وأنا عارف إنه he or she is a fresh graduate. So I will not expect a lot من fresh graduate, knowing that إنه أكيد رح يكون عنده خبرة. Okay, وحتى اليوم بس نحكي نقول أنا عامل internship throughout my studies at university. Again, this internship ما فينا نعتبرها experience بعقد ما إنه we get exposed ل many إذا بدكم topics على الأرض. بس again اليوم بس نروح بصفة intern ما فينا responsibilities allocated للintern منهم مثل ما حدا مخرج وعم بيشتغل is getting paid على task تبعه. This is why اليوم ك skills that you need to build. من هيك اليوم you should be aware أول شيء شو هن هالskills أنا بحاجة to build them before going to practice my major أو career تبعي. Okay, so هيدا again unfortunately الجامعة اليوم ما بتدربنا على شو ناطرنا بسوق العمل. Okay, so في مجموعة skills that we should build throughout our studies بالجامعة. So كل ما بكرنا كل ما قدرنا نربح وقت ونكون more ready once graduated. So again في شيء اسمه skills awareness. You should be aware of those skills before graduating from the university. Okay, it's about a skill set unshared in books or untaught at university. So you should search into لتعرفوا شو هالسكيلز. رح نشوف هلا كيف تقدروا تعرفوا شو هالسكيلز بالاندستري تبعتنا اللي بحاجة أنا to start building the earliest. Okay, so again كمان اليوم هول skills جايين من job market requirements. نعرف نحن إنه على طول الاندستري in evolution. So أنا اليوم وقت تخرجت من الجامعة طبعا الاندستري needs مش مثل اليوم. ليه؟ لأنه اليوم الاندستري الميجر عم تتطور. So في skills, في additional skills عم تتطلب من هالمهندسين عم يتخرجوا to again to stand out from the crowd. Again أنا اليوم شو بدي يميزني عن زميل إلي؟ بدي يكون عندي هالskill set that should be aligned with the market requirements. Okay, هون في التشيك ليست before going on site ebook. You can go and download it through my مرجع. هذا كمان like booklet, it's ebook بساعدكم شوي بيعطيكم tips عن مجموعة السكيلز المفروض تبنوها قبل ما تنزلوا تشتغلوا على الأرض. Okay, so مثل ما حكيت من شوي وقلت انه على طول التشالنج من وجهه نحن كفريش جراديويت اليوم شو ما كان اختصاصنا بالانجينيرينج. واكيد انتم من الميجرز كمان رح تواجهوها كالكتريكال انجينيرز سي سي اليوم. اجين بس بدي اقدم على شغل على طول بدهم مينيمم 2 تو 3 years of experience. اوكي, وات دو ذي مين وذ هول 2 تو 3 years of experience؟ اكيد نحن اليوم مثل ما قلت مربوطه بالماركت نيدز.
اوكي انا اي شود انا از ا فريش جراديويت اي شود نو ذا ماركت اند وات اي كود اوفر فور ات. يعني انا اليوم رح نحكي هلا بس شوي نرجع على جوب انترفيو، بس بدي اروح اعمل انترفيو مع اني امبلوير، انا بدي اروح عارف حالي اول شيء، عارف الفاليو اللي قادر انا تو بروفايد لهالاورجنايزيشن اللي اشتغل فيها. اوكي سو ذس از واي هذا الفاليو من وين جاي، لانه في مجموعه سكيلز انا بنيتها وصرت ريدي لا تفل هذا الجاب ولا اقدر اجين اعطي فاليو لهالاورجنايزيشن اللي اشتغل فيها اللي ما حدا غيري بيقدر تو اد هذا الفاليو، لانه ما حدا غيري عنده هذا السكيل سيت اللي انا عندي اياه. This is why اليوم هذا السكيل again مثل ما قلنا it's untaught at university acquired only in the market. يعني هيك نحن ما بنبلش نبني السكيلز إلا بس نبلش نشتغل على الأرض. ونرجع نعلق بمطرح تاني إنه طب ما بيعطونا فرصة لنبلش نشتغل، إذا أنا اليوم ما عندي خبرة قليل الناس بيعطوني هالفرصة لبلش ابني هالخبرة. so من هون مثل ما قلت مسؤوليتنا نحن اليوم بلش نبني هدول سكيلز وقت ما فينا عبكير كنا شو مطلوب بنا، كل ما ربحنا وقت أكيد قدرنا نتميز ونتقدم عن الآخرين. اوكي سو بس نحكي سكيلز اكويزيشن، اكيد انا اليوم اذا بحكي ليتس سي تايم مانجمنت، اليوم اذا بدي اروح بعمل تريننج تايم مانجمنت بس اتس نوت اباوت انه عملت تريننج وخلص واخذت سيرتيفيكيت، لا اي نيد تو براكتس ذس سكيل. اوكي سو من هون اليوم البراكتس لتصير اكواير هذه السكيل بنسميها نحن اتس سيكند نيتشر، تصير جزء منا جزء من شخصيتنا. اوكي بدها وقت. This is why من هيك اليوم it's not about 2 or 3 days or 1 week، لا it's about time. This is why اليوم بس نقول 2 to 3 years of experience هي مجموعة skills اللي أخذتوها وصارت second nature عندكم. okay من هيك بيعتبروا إنه أنا I should practice all the skills. وهلا رح نشوف نوسع أكتر أعطيتكم for the sake of the example time management، بس اليوم بدهم يعرفوا كيف انتو قادرين هالسكيلز اللي عم نحكي عم نطلبها قادرين تفل هيدا النيد في الاورجنايزيشن. اوكي من هيك اليوم بدنا بارت منهم لنفصل شوي السكيلز. نحن از انجينيرز في نوعين سكيلز بيطلبها منا ريكروتر، اوكي از فريش جراد. اوكي رح اقسمهم تو وينجز، اول وينج هو انجينيرنج سكيلز ريليتد تو ذا اندستري اكيد ورح نحكي عنهم كمان نرجع، وعنا soft skills. okay how to build on-site experience. أكيد اليوم أنتو السؤال بيطرح حاله طب أنا كيف بدي بلش أبني هالسكيلز وبعد ما إجاني ولا opportunity وما حدا عم يعطيني the chance to build those skills. عطول you could get advice from someone with perspective to skip some mistakes. هذا one of the way to build those skills. okay فيكم كمان to try to find someone who has taken the path you are taking and is ready to help. I mean you could try to gain on-site experience shortly unshared in books. okay other holy tools. okay you could start building skills you may need prior to graduation. هذه كثير مهمة وهذه unfortunately ما كلنا aware بهالنقطة. نحن بنعتقد انه يلا بخلص جامعة بنزل بشتغل ببلش ابني experience تبعتي او لا انا في بلش ابني my experience انا عم بدرس بالجامعة. واحدة منا اكيد اذا قدرت لاقي internship واشتغل على الارض كمان هون عم ببني السكيلز. واجين بس بحكي سكيلز بقصد engineering skills وبقصد soft skills. اوكي سو انا قادر اذا قدرت لاقي انترنشيب بلش ابني سكيلز، بس كمان ان بارالل ما بدي بس اتكل على الانترنشيب كمان بدي اتكل على الكيوريوزيتي اللي عندي اياها. انا بدي افتش على السكيلز وانا بدي one of them مثل ما عم تعملوا هلا عم تحضروا هذا الويبينار كمان لا تو ريز اويرنس على هول السكيلز. ومع مرجي كمان وقتها قررنا ناسس مع مرجي هي هدفها اليوم نقدر ننقلكم هول سكيلز على بكير to save you time and energy وتكونوا ready directly لسوق العمل. اوكي سو قبل ما before diving into those skills خلينا نقرا شوي نشوف construction industry analytics. اوكي
اليوم 2020 وورد كرايسيس طبعا من بلشنا بالبانديميك وشرجت انه عكست سلبا على الايكونوميك كرايسيس سو صار عندنا راديكال تشينج وورلد وايد. 2020 only confirmed the importance of new technologies in many industries. With the ever-changing pandemic situation, switching to online and increased uncertainty, the construction industry has had to face more challenges than ever before. طبعاً new technologies are coming to the rescue though. Okay, رح نشوف اليوم هالنقلة للأونلاين خاصة نحن بالإندستري تبعتنا الكونستراكشن. الكونستراكشن على طول throughout the years, last two decades, كان على طول كان فيها progression بس مش قد غير الإندستريز. Okay. Again, لأنه عنا كتير challenges نحن بالpractice بالindustry itself. Okay. عنا يوم لأنه بس نحكي going online بالconstruction يوم في high budgets. So high budgets should be allocated. This is why هيدي one of the constraints نحن كنا عم نواجهها. أكيد بعده كل العالم عم بيواجهها. But the high budgets to be invested in the construction digitalization. Okay, so من هيك بنحس كنا اليوم الديجيتال إذا بدكم الإمبلمنتيشن بالكونستراكشن كانت بطيئة. هلا أكيد اليوم البانديميك والكوفيد 19 رح يسرع البروسيس بس أجين ما ننسى الإمباكت أوف البانديميك على the world إذا بدكم إيكونومي وبالتالي اليوم بدنا نشوف قد إيه قادرين to allocate budgets to automate إذا بدكم construction. Okay, so هذا عم بقوله اليوم architecture, engineering and construction industry has historically been slow to change. Okay, عادة 1% الدراسات بقول 1% annual growth بال construction productivity over the past two decades. Okay, وعادة وكمان ال دراسات ريبورتس بتقول عنا الانكورد كوست per year 450 بليون دولار due to rework caused by this fractured workflow and inefficiency. اوكي كمان من التشنجز اللي عندنا بالكونستراكشن هي rework واكيد اليوم الاخطاء اللي بتصير بتنفيذ المشاريع اللي بتأدي للريبورك بتنعكس على الكوست بصير عنا كوست اوفر رانز. اوكي واكيد بس نحكي construction عم نحكي كل ال stakeholders involved بال يعني عم نحكي حتى كل ال majors يعني whether architects, engineers, civil engineers, electromechanical so كلنا معنيين اليوم بال productivity بال industry. كمان اليوم دراسات بتفرجينا إنه 20% of construction projects run over schedule. تخيلوا لليوم و 80% are over budget. Again, أكيد هذا بعود لعدة أسباب بإدارة المشاريع وبقد إيه قادرين نشوف المشاكل اللي قدام قد إيه الشيء بنسميه السكوب كريب اليوم قد إيه ما عندنا كنترول أوفر سكوب أوف ورك اللي عندنا إياه يعني اليوم نحن بس نسعر سكوب معين ونجي على التنفيذ نلاقي هالسكوب تخطى الاوريدي مساعد هون نبلش نعلق بمشاكل بالبادجت متخطى البادجت بدون اني كنترول. اوكي كمان مثل ما قلنا الكوفيد 19 بانديميك الكونديشنز اللي خلقتها الايكونوميك دامج كمان كوز باي لونج تيرم لوك داونز وما تنسوا كمان الكونستراكشن لانه لحالها اتس وورد فيها كثير بيرسونيل يعني انفولد. اوكي ريدوس بيرسونيل اون ورك سايتس or كلهم these difficulties are exacerbated. So طبيعة كل شيء زاد من اللازمة خاصة again لأنه ما تنسوا نحن ما كتير كإندستري مجهزين to work remotely على غير industries. Okay. ولأنه شغلنا نحن as construction بيتطلب منا نكون موجودين physically على الأرض. Okay. So من هيك الأعباء دوبلت على الإندستري. Knowing that, you know, the fast pace of innovation in the construction and job roles continuously changing, today's architects and engineers must constantly strive to keep skills updated to stay relevant. So من هيك مسؤوليتنا نحن ضلنا updated بكل شيء بكل تطور عم بيصير حوالينا.
again لنقدر برجع بذكركم كل هدفنا نحن وشود كل واحد منا should add value على المحل اللي عم بيشتغل فيه على الorganization whether بالcontract إذا عم يشتغل contracting أو consultancy regardless نحن we should add value to be able to add value بدنا نبني هول السكيلز وبدنا نشوف الترند اليوم الترند شو needs اليوم بالماركت هون بنحكي بالسكيلز needed in 2022 اوكي اليوم في شيء اسمه construction industry digitalization اوكي اليوم الاندستري construction industry صار ملزمة على غرار بقية الاندستريز لتقدر تو ادابت ادابت مع هذا التشينج عم بيصير بدها تو جو ديجيتال سو كل كومباني is moving to an integrated digital workflow بهالطريقه رح يساعدها تو سبيد السبيد الورك برودكتيفيتي تبعتها او تعلي البرودكتيفيتي تبعتها تو سبيد ذا بروسس وكمان اكيد عم بتطور الكواليتي اوف ذا ديليفربلز اوكي هول رح نشوف نحن بالذا كونفنشنال واي كيف كنا ندير مشاريعنا وكيف كان أغلبية المانجمنت كان يبقى بيبر ووركس وعندنا هالبيروقراسي اللي بتاخد وقت معنا وحتى الكوميونيكيشن ما كانت ريل تايم وأون تايم هول كله رح ديجيتال وورد رح يحلها اوكي سو شو الامباكت تبع ديجيتاليزيشن على الاندستري اول شيء بيبل ار مور كولابوراتيف بمعنى انه صار كل واحد انفولف يعني انا اليوم بس اشتغل على الارض عندي اليوم بالكونستراكشن في بكل الوقت بالكونستراكشن عنا التيم على الارض موجود على السايت وفي تيم بالباك اوفيس تو انا اليوم بس خلي كل فرد من تيم ممبر وذر اون سايت او على بالباك اوفيس انفولف بالبروسس بالكونستراكشن اتسيلف وعم نحكي اليوم صار في كولابوريشن بين كل ممبر اكيد عبر هالسيستم اللي خلقناه اللي هو ديجيتال وصار كل ابديت از كوميونيكيتد on time لكل فرد على within اكيد organization so هون عم بحسن again نوعيه الdeliverables عم بقدمها لل اكيد للemployer او للclient اوكي كمان النقطه كثير مهمه لما قلنا اياها going digital انه people are able to resolve potential issues early on in the process يعني عمليا انا صرت قادر شوف من وراء data analytics اللي عندي اياها العمريه قادر شوف اليوم شو المشاكل اللي معقول اوصل لها وبالتالي اخذ دغري preventive measures احلى ما اضطر اخذ corrective measures اكيد بنعرف اعباء ال corrective measures اكثر بكثير من ما انه اخذ الحيطه والحذر هون بنحكي بالميكست رياليتي شيبينج ذا فيوتشر اوف ذا كونستراكشن اندستري ومثل ما شايفين وهيدي از كثير ابليكابل بشغلكم اكيد از الكتريكال انجينيرز او كمبيوتر او سي سي سو اليوم مثل ما شايفين بهذه الصوره كيف بالفيرتشوال الميكست رياليتي سميناها اللي هي تجمع بين فيرتشوال رياليتي واوجمنتد رياليتي انا كيف قادر ارجع اخلق اليوم واقع مثل ما شايفين بالصورة عاملين إذا بدكم this is augmented reality so خلقنا كأننا منبزين على الأرض بس effectively بعدنا under process بس قادر هالمعلم أو التكنيكال أو الانجينير يشوف شو معقول يكون عنده مشاكل على الأرض مثل هون شايفين routing pipes, cable trays سو كل هو بيقدر يشوف وين في overlapping أكثر قدر يلمس عنده هون إذا بدكم concrete case قدر يلمس أكثر مش بس على الخريطة سو بطلنا نحن ملزمين نعمل composite drawings ونقرأ على 2D plans هلا صرنا قادرين نشوف virtual reality كله in 3D ونقدر نشوف to anticipate any issue later on than it didn't answer abakir. So the mixed reality build construction, the impact تبعها كان كتير positive. It improves the communication across all stages of the project life cycle. طبعا بس نحكي
الستيج اوف بروجكت لايف سايكل، يعني بنحكي من الكونسبشن للهاندينج اوفر. كمان صرنا مور افيشنت على الكونستراكشن سايت، وبس نحكي efficiency يعني عم نعمل في كل شغل ما عم ياخد جزء الوقت المطلوب منه، ما في بقى هدر وقت. اوكي، كمان اللي حكينا عن collaboration in real time، يعني انا any update بيصير whether بالبرومكس او بالquantity takeoff او بالBOQ او بحياة او بال3D قادر to be communicated in real time لكل التيمز whether على الارض او بالback office. اوكي، كمان اليوم صرنا قادرين to visualize design impact at scale مثل ما شايفين بالصورة، يعني صرنا قادرين نشوف real scale. كنا نشوف بالتولز اللي معنا إياها قبل الميكس رياليتي، كنا نشوف بال 3D visualization على screen، بس أنا قادرين نرويع مثل ما هو. فهلأ صرنا قادرين نشوف at scale، يعني كأنه منفذ على الأرض. أوكي، وأكيد كل هول ساعدونا اليوم، بس علينا productivity rate تبع اليوم تيمز على الأرض، قدرنا نشوف المشاكل قبل بوقتها وسرعنا بالشغل. أكيد صار الكومبليشن earlier، أكيد صرنا قادرين نسلم مشاريعنا حتى قبل بوقت من ما كنا ندير المشاريع بالطرق التقليدية. كمان بال reports اليوم الريسورس ميد اليوم ريسورس بالسيرفي اللي عمل كمان بالكونستراكشن فيلد، مثل ما شايفين بيجست اريا اوف ديجيتال انفستمنت، وين اليوم باخر سنتين الشركه الكبيره طبعا نحكي بالكونستراكشن عم تستثمر اي تولز ديجيتال تولز. مثل ما شايفين اعلى نسبه هي البي اي ام، بي اي ام او الرابت. اوكي، عندنا كمان ثاني نسبه لي كلاود تكنولوجي. اوكي، اليوم بس نقول كلاود تكنولوجي، اليوم المايند سيت خاصة بالميدل ايست صار قديما. نحن اليوم اذا بدنا نشتغل لتسي على اوتوكاد كنا نجيب السوفت وير ننزله على لوكال ديسكتوبس او لابتوبس وينشغل عليه. اوكي، وذن الاورجانيزيشن نتورك. هلا اليوم مع السوفت ويرز الادفانسد سوفت ويرز بطلنا صرنا مضطرين نجيب هالسوفت وير ونعمله داونلود على اللوكال لوكال اجين نتورك. سو صرنا قادرين نشتغل على سوفت وير ثرو اذا بدكم نتورك انترناشونال نتورك، ومن بيناتهم اللي هي الكلاود. هذه الكلاود تكنولوجي رح نرجع نوسع شوي على الكلاود تكنولوجي. كمان عندنا ثيرد رانكينج بالانفستمنت هو الموبايل ابلكيشن. اوكي، وخاصة في كثير موبايل ابلكيشنز when it comes to الconstruction management, the way how we manage the construction. Okay, the fourth investment هو drones. كمان الدرونز كثير وفرت علينا بعدين. درونز قادرين صرنا بالدرونز نقدر ناخذ فيوز توب فيوز للسايت ونشوف كمان again بتساعدنا كمان to foresee او anticipate اذا في مشاكل مشان ما نوقع فيها later on. Okay, كمان عندنا ال IoT enabled equipments. عنا الـ augmented reality مثل ما شفناها. اوكي، عنا generative design بالـ ranking number 7. generative design خاصة نستعملها نحن كـ architects. اليوم في كتير tools نستعمل فيها to generate design، ونسمع إذا اسمه بالبارامتريك اركيتكتشر. هلا صرنا شوي ادفانس، صرنا قادرين ديزاين صار الابوريتد اكثر وقادرين نفوت بالفلويدتي اكثر من قبل، لانه صار عندنا تولز اكثر قادر تساعدنا تو فيجواليز هول الكونسبتس كلهم. اوكي، عندنا الاوتونومس فيهيكل بالرانكينج نمبر 8، وعندنا نمبر 9 هي 3D برينتينج. اوكي، خاصه 3D برينتينج مثل ما هلا كمان كان ترند كونكريت، عم نصب كونكريت من 3D printing. اوكي، سو اجين هول التولز اليوم بالماركت اللي مطلوب منا نقدر شو فينا نضلنا ابديت. اكيد كل واحد حسب اختصاصه وجابول يو نوت سبوز، بس انتم مين لانه انفولد بكل هول التكنولوجيكال تولز، لانه مين شغلكم
اتليست يعني تعرفوا الموبايل ابلكيشن كيف تشتغل, حتى الدرونز والاي او تي اكويبمنت. سو كل هول مربوطين شوي بالالكترونكس, واكيد جزء منهم كمان بالالكتريكال اذا بدكم ميجر. اجين هول مجموعه التولز بدي انا اليوم اذا مخرج جديد بدي اليوم السوق, لانه مثل ما شفنا الشركة الكبيرة عم تعمل investment بهول. أنا I should be able to work on BIM. بدي أعرف اشتغل بال let's say بدي أعرف كل tool أكيد حسب الحاجة اليوم. بدي يعني اليوم هذا السكيل أقدر أتعامل مع technological tool. Again أنا وقت تخرجت كان في AutoCAD وكان في 3D Max, ما كان في شيء اسمه Revit. اليوم صار في Revit. So أنا إذا if I do not update my skill لسير اقدر اشتغل على الرابط كمان I fall behind industry innovation. Okay, so cloud technology, نبسر شوية على cloud technology. مثل ما قلت لكم companies بالmiddle east are moving from capital expenditure to operation expenditure. That means انه instead of acquiring new technology they use subscription services. So whole cloud technology computing or cloud computing is offering. اليوم انا اذا عندي شركه بدل ما اروح اشتري هالسوفتوير بعمل subscription through cloud, بقدر استعمل السوفتوير اونلاين. اوكي, ماني بحاجه لاشتري هذا السوفتوير واشتغل فيه. اوكي, so delivering application over the internet which is easier for a company than installing and طبعاً and maintaining their own software. So ما بقى لا نتكلف بالinstallation fees ولا بالmaintenance, خلاص كله through cloud. من هون the cloud computing offers many services. عنا software as a service, عنا platform as a service, infrastructure as a service. Okay, يعني بس نقول infrastructure مثل the database servers. Okay, اليوم حكينا شوي على الـ Digital Transformation بالـ Construction Industry, وكمان رح نشوف الـ Impact of this Transformation على الـ Life Cycle of the Project. اليوم بالـ Life Cycle شفنا من الـ Site من الـ Design Development للـ Handover, وشفنا ولاحظوا منلاحظ بالـ Study العملية اليوم through Middle East Business Intelligence. اليوم نشوف النسبة العالية اخدتها Site Execution. لتشوفوا قدي اليوم الـ On-Site اليوم الـ Practice قديش بحاجة كانت لهال Digital Transformation, وقدي سهلت كتير علينا اليوم مشاكل أو Challenges كنا نواجهها على الأرض, خاصة مع الأزمات اللي قطعنا فيها آخر سنتين. So عنا 56% Site Execution, 52% حسنت بالديزاين ديفلوبمنت فيز, بالاوبريشنز اند مينتيننس 38%. طبعا بس هيك اوبريشنز اند مينتيننس من بعض بالهاندينج اوفر. دوكيومنتيشن 29% مثل البري كونستراكشن, بري كونستراكشن التحضيرات قبل ما نبلش يعني هاندينج اوفر 52%. سو هذا الستادي بتفرجينا اجين قد ايه النسبه الكبيره اللي اخذتها تو two main percentage in site execution design development. So قد ساعدت اليوم ب او let's say قد طورت اليوم بالproductivity in the construction industry, قد حسنت من نوعيه deliverables تبعتها, واكيد ربحتنا كثير وقت لبعدين. نحن لانه اليوم بس نحكي construction, بس نحكي scheduling او construction management, ما تنسوا انه المين challenges تبعنا هن time and money. So من هيك على طول هول التو اذا بدكم variables مربوطين ببعضهم, فعلى طول ما بيلعب لصالحنا الوقت واكيد الكوست. كل ما فينا to hit the to stick to the budget كل ما اكيد وفرنا وكلنا كنا اكيد عم نشتغل a good value engineering. طبعا اليوم بخبريه
الكونستراكشن مانجمنت والتولز والسوفت ويرز عم نستعمله نقدر تمشي علينا. اهم شيء بس بدنا ننقي تول نستعمله بدنا نشوف قد ايه شو الكوست مانجمنت فيتشرز تبعته. بدنا نفتش على موبايل كونستراكشن مانجمنت لان نقدر كمان نعمل مانجمنت ثرو موبايل ابس. الكونفيجرابيليتي تبع السوفت وير عم نستعمله كمان بدي سوفت وير استعمله يسهل لي شغلي مع اللي. واكيد يكون drawing centric design. السوفت وير عم نستعمله بالمانجمنت يكون drawing centric design بمعنى انه انا اليوم كل شيء مربوط بهالدروينج كل شيء ابديت بنعمل دروينج بده يكون shared in real time directly لانه انا كل تعديل بعدله بهالدروينج بده ينعكس بده يشوفه على الارض again لانه كمان على جامعات الارض ما في ينافسوا شيء already superseded. They should be updated with any with every update on drawings, okay? لأنه هيدا اليوم إذا بتركوا ينفذوا شيء already يتعدل عليه، so هذا بده يسبب لي rework لبعدين، عم بأخر لي وعم بكلفني extra cost. من هيك عم بوصل لمطار يصير over budget, okay? So كل شيء بده يكون shared in real time, أكيد, okay? So هون من هون نكتشف إنه الإندستري construction industry رايحة على analytics and data driven approach. okay هول التو إذا بكون ال features رح يكونوا that will define the future key to success. okay من هون بدي بلش حضر حالي أنا كمهندس يوم fresh بدي بلش حضر حالي على هال approach إنه بدي المايندسيت تبعتي تصير analytics data driven. okay so انا بدي اتوقع انه انا I will get exposed لداتا بايدي بدي اعرف اقرا هالداتا بدي اعرف اعمل analysis لهالداتا وto act upon this analysis. okay again برجع بسال حالي انا اليوم الجامعه قد جهزتني لهيدا المايندسيت بدي اشوف انا وين الويكنسز اللي عندي هون وين الجاب of the skills ما رح سميها weaknesses ما رح سميها في gap بمطرح معين من هالskills بدي بلش ابني هالskillset to get ready again to go on site. وبس قلت to go on site ما بقصد بس on site انزلت على الأرض على الورشة لا بقصد كمان انزل على الفيلد اشتغل بالمينجر تبعتي. okay so من هون to wrap it up اليوم advantages of the digital transformation in the construction industry عم تعطينا flexibility, security أكيد لأن اليوم أنا بس أشتغل through let's say الـ data centers online في security أكيد كل الداتا محميين في cost effectiveness عم تخفف حالي cost mobility of use وأكيد هذا system digital transformation should be future proof. okay so عم بتأمني الـ future أكيد بالإندستري. Digital transformation أدت ل 40% improvement in project delivery and collaboration طبعاً on average عم نحكي and collaboration efficiency when using digital tools. لتشوف إنه digital tools حسن لي تقريباً نص حسن improve collaboration بين كل هالماتريكس إذا بدكم هال اليوم كل الستيك هولدرز معنيين بالكونستراكشن وعم يشتغلوا في الماتريكس بيناتهم هالريليشن شيبس حسنت طورت اكيد وانعكس اكيد ايجابا على نوعيه الدليفري بس مثل ما قلنا. اوكي سو جيت بريبيرد فور ذا تشينج انشورينج ا سموث ترانزيشن. نحن بطبيعه الانسان التشينج بالنسبه له اتس ا بيردن. اوكي منه هين الانسان طبيعته لانه نعرف psychologically speaking كل شخص بيعيش بالكومفورت زون تبعته سو ان نتقبل التشينج منه هين سو من هيك التشينج بده يكون ترانزيشن تبعته سموث. اوكي من هيك بنحس بلشنا مع الازمه بالكوفيد بلشنا نشتغل ريموتلي ما كنا اغلبيتنا ما كنا ريدي ما كنا ready to go online خاصة tools وready نحنا this is an example عم نعمل webinar بدل ما نعمل seminar عم نعمل webinar so صرنا involved بال digital world أكثر. okay وحتى قدرنا نعمل adaptation سريعة ما يأثر على delivery بس على productivity تبعتنا بالعكس
اليوم بمطرح معين going online على البرودكتيفيتي تبعتنا وصرنا adaptable أكتر للأونلاين. Okay, so remote working strategies, extensive design training programs. أكيد اليوم في training بينعمل to get ready to go online. Use of collaborative platforms. مثل ما عم نستعمل هلا جوجل ميت, one of those platforms. في change in mindset. اليوم نحن أخذنا decision مثل ما أنتم كلكم إذا fresh graduates أو عم تتخرجوا. اليوم المايندسيت تبعكم again. انتو اليوم مايندسيت مش مثل المايندسيت تبعتي انا بس تخرجت بال 2009. اكيد اليوم انتو بدكم تكونوا اكتر اجايل, اكتر ready for the to embrace change اكتر منا نحن, لانه سوق العمل بتطلب منكم الاندستري itself, الانوفيشن اليوم ايام innovation اسرع منا بتكون, so مضطرين على طول to keep updated مع latest trends بالindustry. Okay, social distancing environment كمان فرض علي, فرض حاله علينا من حيث لا ندري. الpaper based process اللي كنا نعاني منه كتير وخال بيروقراسي, ورقة رايحة ورقة جاية بده وقت كتير, وأنا على الصعيد الشخصي كمان أو بلاش أشتغل كمان كنا نعاني كتير بالpaper works وأيام يسبقنا الوقت ومن هيك بتضطر ايام بتخلص الجامعة بتقولوا خلصنا ارتحنا من الاوفر نايتس, لا بتلاقوا حالكم بالشغل كمان عم مضطرين ايام تعملوا اوفر نايتس, خاصة when it comes to handing over حيلا construction site مضطرين ايام توصلوا ليل بنهار. So هيدا الاشي حلينا بالديجيتاليزينج. اليوم البيبر حتى في شيء اسمه بيبر بيس صار كله ديجيتال. اوكي, اكيد انتجريتد كلاود بيز ورك فلو مثل ما حكينا السيرفرز, عم نحكي عم نشتغل على سيرفرز, ما بقى عم نحكي نشتغل لوكال, كله سيرفرز, كل واحد ريموتلي في فروم هوم عم يشتغل, وكل العالم they are getting updates real time updates. هيدا اهميه again digital transformation. نوصل هون لنشوف تو على السكيلز that we should start building. اوكي, اليوم السيرفي اللي شفناه انا وياكم هالديجيتال ترانسفورميشن هدفها نقدر نشوف الاندستري اليوم وهالبراكتسز بالاندستري لنشوف شو المطلوب مني انا اذا فريش جراجويت, شو هن السكيلز. اوكي, سو هاو تو سكسيد بوست جراجويشن سكيلز نيدد ان 2022. هون راح نقسمهم اجان كمان هيدي السيرفي, سيرفي عاملين ماكنزي اند كومباني. اليوم بتفرجينا الفور ميجر اذا بدكم سكيلز, ورح نفوت انتو ديتيلز اكثر وخاصه بالاشياء ريليتيف لنا بالكونستراكشن اندستري. اوكي, او انجينيرنج بالعموم. سو عندنا الفور تايبس اوف سكيل. عندنا الكوجنيتيف ريليتيد للمايند, عندنا مثل ما شايفين الكريتيكال ثينكينج اند منتال فلكسيبيليتي, عندنا البلانينج اند ويز اوف وركينج والكوميونيكيشن. اوكي, الافريج ريتنج اجى 58 طبعا, هو اوفر 100 ريتنج. اوكي, انا سكند تايب هو الانتربيرسونال اللي هو كل شيء سكيلز بين الافراد. اوكي, عندنا ديفلوبينج ريليشن شيبس, تيم ورك افكتيفنس, موبيلايزينج سيستمز. الافريج كان 60 نسبيا عالي عند اغلبيه العالم. عندنا الثالث تايب هو self leadership, self awareness and self management. هون بندخل بال emotional intelligence. عندنا goals achievement, entrepreneurship. average كمان نسبيا على 61. عندنا the fourth type هو digital. وهي digital هون إذا ملاحظين هون the weaknesses كان. again هم ببينوا we were not ready for the digital world. so عندنا digital fluency. وهون بنحكي بال قد ايه قادر اقرا الاناليتكس وافهم على الداتا البدايه اللي عم بقريها. سوفت وير يوز اند ديفلوبمنت, اجين كل شيء سوفت وير جديد وذر بالاندستري بالعموم, وذر بالديزاين, وذر بالكونستراكشن مانجمنت. اوكي, بدي اليوم قد ايه انا ريدي اقدر استعمل هذا السوفت وير. اوكي, عندنا الاندرستاندينج ديجيتال سيستمز, كمان الديجيتال سيستمز كيف بدي هاو تو ديل with this digital system. again ما تنسوا نحن جايين من background منا ready للديجيتال world. okay, the average came 48. شو هون ببين كل
ببين اذا بدكم الريتنج بكل سكيلز عن سيرفي العمل عن هون اغلبيه الاندستريز مش بس كونستراكشن. اوكي هيدي لكل الاندستريز تقريبا ما لنا سبيسيفيك كونستراكشن اندستري او الانجينيرنج اتسلف. سو لتشوف اليوم في ويكنسز بهذا السكيل لكل اليوم الستيك هولدرز بكل اندستري should work on that skill. خليني أوسع شوي كل لون سكيل لحاله اليوم ورح أرجع ألابوريت أكثر لكل شيء بخصنا نحن as engineers. أوكي اليوم بس نور cognitive skills كل شيء related للمايند. أوكي سو عندنا critical thinking وهذه سكيل كتير مهمة بتطلبها منا نحن بشغلنا on daily basis شو ما كان اختصاصنا as engineer. critical thinking كتير بنعوزه on daily practices. اوكي ومنتل فلكسبيليتي لانه اليوم نحن از انجينيرز بس نشتغل خاصه على الارض في كثير تشالنجز على الارض وايام كثير نوقف قدام تشالنجز ما بنكون ضاربين لحساب اجين لانه الارض هي بتفرض حالها علينا سو مجبورين نقدر نعالج اني تشالنج بنواجهه وايام دغري اون ذا سبوت بدنا ناخذ ديسيجن وديسيجن ميكينج كتير مهم كمهندسين نحن نفصل على قد لنقدر ما نأثر إذا بدكم لأنه أجان أنتو كمهندسين في تيم عم يشتغل معكم أنتو شو تبقى decision maker مطرح معين لتقدروا تعالجوا any issue you will get exposed whether على الأرض whether بالباك أوفيس أكيد لأنه كل شغلة ما بتنحل on the spot it may hinder the process okay of the construction وبالتالي ما قلت تأثر على later on على delivery dates على time schedule وأكيد بأدي لل cost overrun بطرح معين. okay كمان ال planning and ways of working أكيد نحن جزء من ال curriculum نأخذه بالجامعة somehow بطرح معين بنتعلم كيف نعمل planning وهلا أكيد مع softwares بنتعلمهم مثل Primavera الشيء related للproject management أو مايكروسوفت اليوم related للمانجمنت قادرين اليوم شوي كمان somehow نبني هالسكيل قادرين to plan اليوم طريقة مضبوطة to keep track على planning throughout execution phase. okay communication هي كتير هي additional skill كمان المفروض نعرف how to communicate مع لأنه again عم نشتغل within an organization في teams في team عم نشتغل معهم شو ما كان موقعنا في team we should know how to communicate كل message مع حيالله member of the team. okay وأكيد في many types of communication ومن بيناتهم أكيد هلأ recently صرنا digital معنا. so هيدا ال wing of skills the cognitive rating نحن already جاهزين للcognitive skills. okay جايبة 58 as average. okay إذا بروح على interpersonal كمان interpersonal لأنه بطبيعة شغلنا اليوم we are aware إنه we should build هول interpersonal skills مثل developing relationships teamwork effectiveness ما حدا ما اشتغل within teamwork بكره بتشوفوا يعني بلش تنزل على سوق العمل بلشوا تشتغلوا رح تلاقوا حالكم عم تشتغلوا within teamwork بتكون بلشوا unconsciously to build هذه السكيل تعرفوا كيف تشتغلوا within teamwork. اوكي وما يصير في conflict. اوكي كمان mobilizing systems وhow to be اذا بدكم proactive على طول نحن معودين بطبيعة الإنسان بكون reactive اليوم again بالشغل بالpractical work نبدأ نتعلم كيف كمان نصير مطرح معين proactive كمان لنعلي productivity تبعتنا لأنه أكيد اليوم كل شخص عنده character وعنده own personality so في ناس بتبعها بتكون proactive بتاخد initiative وفي ناس reactive بتكون so هولي السكيلز اجين هيدي الوينج اوف سكيل كمان جايب افريج 60 نسبيا عاليه لانه وي ار ريدي للانتربيرسونال سكيلز. اذا بنروح على ثيرد وينج اللي هي السيلف ليدرشيب السيلف ليدرشيب كمان
صرنا اوير، صار في ليدرشيب تريننج، بنروح بنعمل هول تريننج، بنتدرب، لانه خاصه when we work within a team، وخاصه بس تكون موقع مسؤوليه، بدنا نكون بطرح معين should acquire leadership skills. اوكي، هون بنحكي بالايموشن انتليجنس، اوكي، سيلف اويرنس اند سيلف مانجمنت، نقدر نكتشف الايموشنز تبعتنا، كيف جسمنا بيتفاعل مع الايموشنز، لنقدر اذا بدكم نعرف نعمل مانجمنت، سيلف مانجمنت. اوكي، يعني انا اليوم اذا جيت على الورشة وفي كثير ستريس، بوصل لمحل I'm burned، ما بقى قادر كفي، سو بدي اعرف اعمل مانجمنت لهالايموشنز. اجين لانه انا بموع مسؤوليه، ما فيي ابرم ظهري واترك الشغل وفل. سو هولي كلهم بنقدر، وهولي كنت عم بصر وشدد شو فيكم تبنون على بكير كل ما ربحتوا وقت انتوا. واجين تبنوا هالسكيل اول شيء، لتبنوها اول شيء بكون تعرفوا فيها. وهلا مفروض صرتوا at the end of this webinar you'll be able to know كل هالسكيلز المفروض على اي تبلشوا تبنون from now. So تبنوا تقروا عن هالسكيلز، فيكم تاخذوا training، فيكم تجيبوا كتاب تقروا كتاب، فيكم online، في كذا medium online تقدروا تتعلموا هذه السكيل. بعدين تعملوا لها practice بال on your daily life. اوكي، وحتى لو بتقولوا لي ما عم نشتغل وما عم لاقي شغل، ما علي، كل سكيل انتو اجان، انا اليوم رح نحكي ما رح استبيع لا بس نوصل على job interview، رح ارجع اعمل elaboration لهالنقطة بالجوب interview section. اوكي، اجان هاد الانتربرسونال سكيلز فيكم تبنوها، فينا نبنيها من نحن بالمدرسة حتى مش بالجامعة، بس اجان كان بينقصنا شوية awareness، نعرف شو هي هالسكيل ونعرف الريسورسز وين بدنا نروح ل to acquire those skills. اوكي، كمان عنا goals achievement. انا اليوم بس حط goal، عن goal target، حط target معين وحط action plan لأوصل لهال goal. كمان وبدي commitment، وبدي determination، هيدي كتير مهمة، وهيدي السكيل كتير بيطلبها ال HR بس يكون عم بيعمل recruitment. The entrepreneurship mindset كتير مهمة اليوم. again هذا المايند سيت نتخرج نحن، المين تارجت تبعنا نلاقي بوست وظيفه نتوظف. اجين كمان السيستم ما بدا يدربنا انه على الانتربرينور شيب مايند سيت، يعني اليوم انا ام ايبل تو كرييت اوبورتونيتيز، ليش انا بدي اروح اركض ورا الاوبورتونيتيز نوينج ذات انا قادر اخلق اوبورتونيتي لحالي. سو كمان هيدي اتس مايند سيت بدنا نبنيها شوي شوي لنقدر نوصل لمحل بطرح معين نحن نخلق الفرص مش ننطر الفرص. اوكي، وهون انا I will invite you to watch على معمرجي انستغرام. كمان كان عندنا guest speaker حكينا شوي على ال entrepreneurship mindset و how to brand as an engineer، خاصة هلا بخدام الأزمة اللي عم نعيشها والجوب saturation، ما في كتير فرص عمل اليوم، كيف قادرين نحن كم هنسين نقدر نرجع نخلق فرص لحالنا بما انه ما في فرص عمل بالوضع الاقتصادي اللي عم نعيشه. اوكي، سو اذا بنتقل على الاخر وين بالسكيلز اللي هي ديجيتال، وهون كمان الويكنسز اللي بين السيرفي اللي فيه الرانكينج كان 48 او الرانكينج الريتنج كان 48 الافريج. سو ومينلي بالسوفتوير يوز اند ديفلوبمنت، اجين لانه اليوم في كثير تولز احنا بنجهل ما بنعرف نشتغل عليها، بدنا تريننج والاندرستاندينج ديجيتال سيستم، نفهم الديجيتال سيستم كيف بيشتغل. اوكي، لنقدر تو اوبريت وذن ذيس سيستم. اوكي، اجين بارت منه الديجيتال فلوينسي، الريتنج تبعه كان عالي 61، لانه نحن digital fluency صرنا قادرين نفهم شوي بالديجيتال the way، لأنه والدليل اليوم through Google Meet، يعني ما حدا صار somehow إذا بدكم صار فيه basics، صار كل واحد صار عنده الباست إذا بدكم هاب، ما حدا اليوم ما بيعرف يستعمل let's say Google Meet يقدر يفوت يعمل meeting. انتو already انتو example عن كيف الجامعات كلها صارت عم تستعمل ال platforms
to deliver to deliver the course curriculum تبعهم. So من هيك الديجيتال فلوينسي نسبيا عالية كانت, بس بعد الويكنسز فيه بالسوفت وير يوز, لأنه again ما احنا مجهزين. احنا بدي اشوف انا سوفت وير ذات از بينج يوز بالاندستري تبعتي, بدي اعمل تريننج عليه لاتدرب عليه, لأنه انا ما كنت ريدي خاصة هلا بس رحنا اونلاين. اوكي, سو بنشوف الويكنسز بهذه الارياز اللي هي الديجيتال و بالكوجنيتيف اللي هي كوميونيكيشن. كوميونيكيشن والبلانينج بدهم شوي شغل. هول اليوم سيرفي هيك بين, هول بيساعدونا كمان لنقدر احنا تو ستاند اوت فروم ذا كراود, نشتغل كمان على هول سكيلز اللي بين فيهم ويك. So إذا بدنا نعمل شوية projection على engineering industry, okay, so شو هن skills that every employer asks from a fresh graduate. Again, برجع على 2 to 3 years of experience بنشوفه بالjob opening. شو يقصد هال 2 to 3 years of experience؟ At least تكونوا أنتوا اشتغلتوا 2 to 3 years of practicing your major. بتكونوا بهالفيرز بلشتوا تبنوا هول السكيلز اللي بتوقع منكم الريكروت. يعني من بينتهم شو هن السكيلز؟ عندنا سوفت سكيلز ريليتد للاندستري, عندنا ليدرشيب, كوميونيكيشن سكيلز, تايم مانجمنت, اورجانيزيشن, بلانينج, اجندا, مينتس اوف ميتينج. اليوم متخرج ما بنعرف شو مينتس اوف ميتينج, ما بنعرف كيف بدي اكتب. انا تخرجت بس فت اول مره اشتغل ب كان عندنا ميتنج, بدنا نعمل مينز اوف ميتنج, كيف بيعمل مينز اوف ميتنج. سو اجين وي وير نوت بريبيرد, كله نحن تعلمنا رجعنا. اوكي, في طريقه كيف نعمل مينز اوف ميتنج, ايميل في بالبزنس ايميل, كمان في طريقه هاو تو كوميونيكيت ان ا بروفيشنال واي بزنس ايميل. اوكي, السي في رايتنج, يور اي دي ايدنتيتي, promoting, how to promote yourself كمان. أنا بتخرج اليوم, طب أوكي كيف بدي أعمل branding لمايسيلف؟ أوكي أنا مهندس, ما في مثل كتير تخرجوا, so how to brand myself. كمان we lack knowledge, كيف بدي أعمل branding لمايسيلف. أوكي, أكيد ال emotional intelligence هذه كتير مهمة تساعدني بالشغل. أوكي, نقطة ال soft skills, ليه منصر على طول على soft skills وهذه the wing of the skills اللي بيطلبها منا ال HR؟ ليه؟ لأنه اليوم أنا ال HR بس اليوم interview معي ويسألني سؤال, بدي أعرف أنا اليوم إذا وظفتك أو وظفتك within the organization, بدي أشوف إذا اليوم كان في stress, let's say في ضغط, في due dates, مضطرين يمكن نشتغل overtime, بدي أشوف كيف ممكن تتفاعلي مع الضغط. او اذا عم تشتغل within a team, بدي اشوف قد ايه familiar انت, قد ايه friendly مع هالتيم, او قد ايه انت طبعاً تعمل clashes مع ال peers within the organization. so هول كلهم كتير مهمين besides, صدقوني هول كتير مهمين besides ال engineering skills. okay, so اذا بدكم بوزوا بعضهم مطرح معين. نحن unfortunately نحن بنخرج مجرب نبني purely engineering technical skills تبعنا, بس ما بنفكر او we are not aware let's say be the second thing اللي كتير مهم هو soft skills. واليوم again دراسات بتقول اليوم بالtop notch organizations بالعالم ما بفتشوا, بس بفتشوا مين دي هلا على ال EQ للشخص اللي هو emotional quotient اكثر من ال IQ قديما. ليه؟ لانه اليوم اثبتت الدراسات والتجارب اليوم انه الانسان البرودكتيف تبعته والديليفربلز كلهم مربوطين اليوم قد ايه قادر يتفاعل مع الكوميونتي تبعته. اوكي, قد ايه عنده مثل ما قلنا سوفت, قد ايه شغل على السوفت سكيلز لا يقدر اليوم تو ديليفر بطريقه اذا بدكم برودكتيف اكثر. إذا بروح شو على engineering skills related للإندستري, بس نحكي engineering skills أكيد في part منهم هم شايفين ومحضرين لهم بالجامعة, وكمان في part كتير كبير be acquired on site, نشتغل على الأرض. أوكي, عندنا the quantity take off,
يعني أنا اليوم بتخرج من الجامعة، إذا بيعطوني أي سكوب أوف ورك بدي ساعره، بيجي على التسعير مطارح معين في ويكنسز بيشهد. وين بكتشف هالشيء؟ أنتم يمكن 20 ساعره أو سكوب، بس نروح على التنفيذ، بس تبلشوا تنفذوا التاسك، بتيجوا تبلشوا تطلعوا السيرتيفيكت بايمنتس سب كونتراكترز، بدكم تكتشفوا في كتير جاب. أنا مثل ما الوية تخطينا كتير البادجت اللي حاطه، again انه ما عندي هالخبرة الكافية. اوكي هذه بتدخل كمان اليوم بالبرايسينج والكوانتيتي تيك اوف. انا مثل ما بعلموني بالجامعة كيف شيل كميات، يعني بكرة انتو از الكتريكال انجينير اذا بدي سعر مشروع لتسيل كميات البضاعة موجودة فيه، الكوندويتس، الالكتريكال وايرز، حتى البانل بوردز، السويتشز، اللايتنج فيكتشرز وغيرهم كتير، حتى لو كانت انتروجين سيستمز، فايتنج سيستمز، فاير ديتكشنز، كل هو بدي اعمل بريك داون، كيف بدي ساعر، كيف بدي اول ساعر، كيف بدي شيل كوانتيك اوف، عم اشيل كوانتيك اوف، كيف بدي ساعر، اي طريقة، again هول كلهم ما نتعلمهم الا على الارض. انا job inspection، اذا بدي انزل انا اعمل inspection على شغل، يا ترى ايه دير اذا انا فريش جراد؟ في تاسكس ما بعلموني، يعني انا از اركيتكت مثلا، اذا بدي انزل استلم let's say CMU partition، انا ما علموني بالجامعه كيف بدك تستلم CMU، كيف بده يكون الحجر الراكب على كل حجر، شو الريكومنديشنز، شو الستاندرز المفروض يستلمه، كله بده قري كله، بس نزلت على الارض اقرا الدوكيمنت وشوف اتعلمت. نفس الشيء از الكتريكال انجينير، بكره كنت انزل بستمو الرب مظبوط، السباكس وزن السباكس، البانل بوردز كيف راكبين، وكلهم بدنا نشوفهم على الارض. اوكي الجود كوميونيكيشن وذ سكيلد ليبر، هيدي هلا هون حطيتها شوي بالانجينير سكيلز ديبارتمنت، هي سوفت سكيلز، بس ليش حطيتها هون؟ لانه I'm specifying with the skilled labor. وهون النقطة كتير مهمة، كيف قادر اليوم استلم أحكي مع المعلم بلغته. هون we define مع مرجع، نحن عنا مثلا side jargon اليوم لغة المعلم، يعني اليوم إذا أنت عم تحكي مع كهربجي على قربك تحكي بلغته. أوكي نحكي technical terms نحن بندرسهم بالجامعة، بنحكيهم بين بعضنا كمان سنين، تكنيكلي على الأرض بيختلف، سو في لغة خاصة بالأرض، وهذه كتير مهمة رح تساعدنا تكوميونيكيت مع المعلمين سكيلد ليبر سبيشلي على الأرض. أوكي ديب نوليدج اوف اكزيكيوشن ميثودز كمان، اكزيكيوشن ميثود او ميثود ستيتمنت، كل تريد بالكونستراكشن في اكزيكيوشن ميثود، سو انا بدي اعرف شو هي هالاكزيكيوشن ميثودز ريليتد تو ايتش تريد، لاعرف انا اليوم بس بدي اشتغل اي execution method روح فيها، again بهدف كله حسن quality of my deliverables وسرع بالوقت و deliver on time at least. okay so كتير مهم execution method، again ما بنتعلمها بالجامعة، عادي بدنا نتعلمها على الأرض. okay reading specs كتير مهم، إذا في أنا specification document بداية بدي أعرف أقري وأعرف ترجمه على الأرض، مش إذا عم بقرأ شيء ما عم بفهمه، بدي أعرف كيف عم بترجم على الأرض. legal requirements كتير مهم، اللي هو إذا بدكم نقصه بين عنا labor laws والcontract administration، لأنه أنا اليوم بشغلي رح وقع على كونترا، بدي أعرف أقرأ الكونترا، خاصة بشتغل contract administration كيف يعمل how to keep track على قدي هال parties that إذا بدكم agreed over agreed on, up on contract معين، قديش how they are sticking لل terms and conditions موجودين بالكونترا، otherwise إذا في any breach of the contract بدو نعرف شو المجلس بدها تتاخد، so بدنا نعرف شوي كمان نقرأ نشتغل بهولي. okay وفي أكيد لأن labor laws كمان تعرف شو حقوقك شو واجباتك إذا عم تشتغل within an organization. نوصل على البارت المهم كمان اللي هو your CV. اليوم بتخرج انا بدي احضر CV تبعي، نعمل CV. اوكي
بس بدي أعرف اليوم readiness, how ready you are to enter the job market. Okay, عطول عطول أول شيء بيقولونا إياه update your CV to be aligned with every job position. نحن معودين نعمل CV موحد ونصير نزعه على كل job openings. Okay, وهيك ويا متفاجئ عم مدى قولنا أو ما عم بيمشي الحال. Again, ليه ما عم بيمشي الحال؟ لأنه أنا بكل job opening بدوري الجوب اوبننج عاده بحطونا شو السكيلز ريكوايرد لهالجوب فيكنسي. سو انا اي شود ابديت ماي سي في تو بي الايند وذ ذوز سكيلز او ريكومنديشنز. اوكي, وهون اي كوت ذس كوت لالبرت اينشتاين, انسانيتي از دوينج ذا سيم ثينج اوفر اند اوفر اجين اكسبكتينج ديفرنت ريزلتس. سو انا اليوم اذا بدي اقدم نفس السي في على كل شو ما يطلع قدامي تبعت ذا سيم سي في ما راح يمشي الحال. سو بدي اقرا اجين شو مطلوب لأعمل adaptation لماي CV لهول skills المطلوبين. So before applying for any job vacancy, do a research of the types of job you could work, job profile أو analysis. أنا اليوم تخرجت electrical engineer بدي أشوف شو معقول شو عندي vacancies بالسوق. اللي رح أشتغل consultant, okay, consultant شو المطلوب منه skills. اللي رح أشتغل contractor, شو contractor مطلوب منه skills. إذا بديش الكونتراكتر في يشتغل construction management again بدي أعرف شو في يشتغل, ما بعرف فينا نشتغل sales إذا بدي روح على sales engineering sales كمان شو السكيلز مطلوبة مني. Okay, I should understand the market and how you fit the job description. Okay, يعني بدي أفهم الماركت مثل ما شفنا الترند اليوم شو needs بالماركت وأنا how I could fit the job description مثل ما حكينا. Okay, كمان اليوم I should fill a certain gap you could depict with the recruiter. يعني أنا اليوم بس عم بقرأ job description أو job opening في مطرح معين بدي استشف هذا الجاب. يعني شو هو الجاب؟ يعني في مجموعة skills ما أنا موجود بهالorganization. طيب ليش عم نعمل recruitment؟ لأنه في عنا job opening, في مجموعة skills بدنا نجيب, بدنا نشوف حدا هو good fit هولي skills. so بكونوا هون بتشوفوا أنتوا بتعملوا assessment قد إيه قادرين تكونوا the right fit لهال job opening. okay, كمان اليوم you should link your added value to the profit of the organization. يعني أنا اليوم إذا أنا بقدم على شغل بدي أشوف value تبعي. أكيد تكون بعد ما أقرأ بعد ما أقرأ الجوب أوبنينج بدي أشوف شو هل اليوم شو قادر أنا أقدم فاليو. من هون بس بدي أروح أعمل انترفيو, بدي أروح as I own the job. يعني بدي أروح أنا كأنه جوب إلي وأنا بدي أحط من فاليو. طب بدي فهمهم فسر للريكروتر إنه أنا شو فاليو اللي قادر زيدها على الأورجانيزيشن ما أنا موجودة عندكم. ليه؟ لأنه ما في حدا قادر يعطي هالفاليو, والدليل انه انتو طالبين حدا لا يعطيكم هذا الفاليو. اوكي, don't wait for the firm to train you. وانا عادة هيدي اكتر شيء بشوفها من some clients بيجوا لعنا بياخدوا training انه عطول ننطر الشركة to invest و again to invest in our training. ما تفكروا ولا نهار again حدا راح invest. The only investment in yourself هو انتو. Okay, again لأنه انتو اليوم الانفستمنت عم تعملو بحالكم مش لحدا, لإلكم. Okay, انتو اليوم إذا within عم تشتغل within an organization يمكن بكرة مبطلوا بهالorganization تصيروا بغير organization أو تصيروا على حسابكم. So عطول ما تنطروا معلي لو بكون تحطوا investment على self development معلي بنحطوا لأنه بالنتيجة هذا رح يجيب على إلكم. This is an asset لإلكم. Okay, مثل ما قلنا work the interview as if you own the job. How should you develop those skills? شفنا مجموعة skills whether soft skills or engineering skills. هلا كيف بدكم تعملوا development skills خاصة إذا كنتوا بعد ما تخرجتوا أو تخرجتوا بس ما عندكم خبرة وما لقيتوا job opportunity. Okay, أهم شيء learning curiosity. واليوم again انتوا generation تبعتكم بعد أسهل بكثير من 12 سنة لورا. اوكي, بعد عندكم resources اكثر وعندكم easy access هول
ريسورسز واكو فور فري وفي قسم كبير منها فور فري. فبالليرنينج كيوريوزيتي تبعكم قدرتوا تفوتوا على حيلا بلاتفورم تقدروا تتعلموا حيلا سكيل وفور فري حتى. اوكي كمان اليوم فيكم اجان التول رح يساعدكم جوب ديسكريبشنز. انا اليوم بتخرج او قبل ما اتخرج بعمل ريسيرش بالجوب بالماركت بشوف شو في جوب اوبننجز بجيبهم بقرا. بس اقرا الجوب اوبننجز مثل ما شفنا بصير استشف اي كان ديبيكت اليوم شو السكيلز المطلوبين مني. سو هيك اي هاف بلنتي اوف تايم تو بيلد ذوز سكيلز قبل ما اتخرج وبلش اشتغل. اوكي سو الجوب ديسكريبشن كثير مهم نعرف نقريه لنشيل منه السكيلز المطلوبين مني لا اقدر بلش ابنيهم. نتوركينج نتوركينج كمان جزء كتير مهم من نتوركينج بموضوع اليوم لانه صار في جروبس صار في برايفت جروبس كل اندستري في ريليتد كل جروب ريليتد لاندستري معينه. سو يو كان جوين ماني سوشيال جروبس على الفيسبوك كمان يو كود جوين مع مارج بيلد اب نحن فيسبوك جروب كمان في عندكم على لينكد ان في عندكم كلوب هاوس في عندكم تيليجرام واتسترا في كثير اليوم سوشيال ميديا بلاتفورمز فيكم تلاقوا جروبس within our community engineering to join واكيد بهالجروبس قادرين اول شيء to meet the experts وقادرين to update your اكيد skills to be aligned مع latest trends اكيد في الاندستري. نوصل على job interview عادة بالانجينيرينج بس نعمل job interview بنعمل mainly two types of interview. عنا اول interview بنعمله مع الهيد اوف ديبارتمنت بنرجع مع الاتش ار. اوكي عادة الهيد اوف ديبارتمنت تاكل كل شيء تكنيكال كابابيلتيز تبعنا. اوكي وبهمهم نشوفوا قد ايه قادرين يزيدوا فاليو على الكومباني اللي بدكم تشتغلوا فيها. من هون كثير مهمه the way how you promote yourself كثير مهمه وجزء من البروموشن هو السي في تبعكم. اوكي إذا بروح على الـ HR، الـ HR they tackle بالانترفيو behavioral أو cultural fit with the organization. يعني بدي يشوفوا اليوم أنتوا قد إيه قادرين تكونوا a good fit لل إذا بدكم الـ organization بنسميه إذا بدكم code of ethics، الـ code of conduct مع كل الرجلمنتيشنز ماشي مع السيستمز كواليتي سيستمز ماشي بيشتغل في الاورجانيزيشن رولز رجلمنتيشنز. سو انتوا قد ايه قادرين تو فيت مع هذا اللي بنسميه كالتشرال فيت. اوكي كمان الاتش ار دي ديسكاس ذا جوب تيرمز معكم البنفيتس كومبنسيشن باكجز كمان بيعملوا لكم تكنيكال تيست لايك اي كيو اي كيو سايكولوجيكال تيست وغيره وغيره كمان ليشوفوا هول البارت السوفت سكيلز اللي كثير مهم. اكيد الـ HOD اللي هو الـ Head of Department بيطلع بالتكنيكال سكيلز بينما الـ HR بالسوفت سكيلز اكثر. اوكي كله بصب بالكالتشرال فيت. مثل ما قلنا على طول بالسي في تبعكم بدكم تعملوا له ابديت للسكيلز. يعني انا شو عندي سكيلز ما بتفيد الجوب اوبننج ما بذكرها. كل شيء بفيد الجوب ريكوايرمنتس بذكرهم للسكيلز. اوكي اجين لانه اليوم اذا بدي اجي احط كل هالسكيلز بهالسي في بمطرح معين راح انفهم انه اوفر كواليفايد اي ويل بي ريجكتد. اوكي سو من هيك بدكم تنتبهوا شو عم تحطوا سكيلز بقلب هيدا السي في. اوكي كمان اليوم كتير مهم النقطة إنه عادة بس تقدم على CV خاصة إذا كنتوا فريش بعد ما عندكم خبرة بس تنسألوا إذا شغالين بمحل أو مش شغالين كتير مهم تعرفوا جاوبوا على السؤال. عادة فيكم simply تقولوا لهم I invite you to jump into the awards and certification sections. يعني تفرجون نحن بهالوقت كنا عم نشتغل حالنا ما قعدنا ناطرين فرص لتجينا اشتغلنا حالنا طورنا حالنا عملنا training أخذنا certifications. أوكي سو كل هول جبناهم على البورتفوليو تبعنا. اوكي وي انفستد ان تايم بيلدينج نيو سكيلز اشتغلنا على مشاريع معينه يمكن از فريلانسرز. اوكي ساعدنا كوليجز معنا بمشاريع لهم. سو هول كلهم بفيدوا بالجوب انترفيو لما يبين انه نحن قاعدين ما عم نعمل شيء وناطرين جوب اوبورتونيتي لعنا تجي. سو از ا راب اب على السي في
مثل ما قلنا don't put all your fields in the same CV. It takes 30 seconds diagonally to read a CV and decide whether to put it aside and read it later on. So من هيك كل ما كان CV simple, just skills needed لل job opening, كل ما كان واضح وكلير وكل ما كان reading تبعه سهل. Again, ما تنسوا أن reading بتكون على سريعة. So كل ما كان complicated كل ما علينا ال possibility إنه ينحط aside the CV وما ينقرا. رح انهي بشوية tips من خبراتي الشخصية و throughout the training بنعطيهم كمان للمهندسين. Three things I wish fresh graduates stop doing if they want to succeed. أول شيء بس تخرجوا أهم شيء ونحن بطبيعتنا بنستحي. Okay. Stop feeling shy of asking any skilled labor about any info. بكره بدكم تتعاملوا مع فورمن مع سكيلد ليبر ما عليه خاصة إذا بعدكم فريش ما تستحوا اسألوا إذا في أشياء مانا واضحة اسألوا لأنه this is the right timing لتسألوا وتتعلموا. Okay. Don't hesitate to say no when needed. كمان ما بنعرف نقول no. Time wasters. إذا عم تشتغلوا مع في كتير time wasters. Okay. So عرفوا قول no when needed. Negotiate عطول on best value مش بس lowest price. إذا عم جيب pricing عم بعمل pricing عم جيب best offer من supplier مش بس lowest price كمان best value. From the things I wish fresh graduates start doing if they want to succeed, عطول اسألوا for data sheets the earliest. Data sheets كتير بتساعدوكم تعرفوا الماتيريال اللي عم تشتغلوا فيه. Okay. كمان بحطكم ahead of the race إذا بدكم. Ask a veteran for execution method. إذا في شيء something في شيء على الأرض ما عليه فيكم تسألوا معلم by execution method معينة يعني. إذا نازلين بمطرح معين طريقة التركيب فينا نتعلم ما عليه. Start building أكيد soft skills. Okay. The soonest start building soft skills. من المستيز كمان عادة الانتري ليفل انجينير ميك هو هن الريدينس. الريدينس على طول من وي بليم ذا سيستم وي دو نوت انت شود بي دونت بليم درسنا بالجامعه ولا خذوا ريسبونسبيلتي وبلشوا انتو بيلد ذو سكيلز. الماركت نولج شفنا بدنا مفروض تو نو بيتر ذا ماركت بيفور انترينج ات. اوكي واكيد skills acquisition من وراء الاناليسز والماركت ريسيرش اللي عملناها رح نعرف شو السكيلز المطلوبه منا وبلش نبنيهم based on that. What I wish I knew sooner. اول شيء السايد جارجن حكينا عنه. انا لانه بس انزل على الارض بنحط within the team خاصة skilled labor ومعلمين فرمين بعرف لغة الارض. اوكي لاقدر اقعد كوميونيكيت او تو كونفي ماي مسج بطريقه واضحه وسلسه للسكيل ليبل عم يشتغل معي. كمان لوكينج ماي سيلف بيهايند ذا ديسك كثير مهم ننزل على الارض لانه اليوم الارض الورشه بتعلمنا كثير اشياء بتعلمنا اسرع ما انه نشتغل بمكتب. اوكي هلا اكيد اجين هون في بريفرنسز في ناس بتفضل تشتغل از كونسلتنت بس لا يمنع اليوم ننزل اتليست نشتغل فترة زمنية على الأرض لأنه الأرض اللي بتعلمنا كتير إشياء من وراء الكيسز اللي بنشوفها على الورش. أوكي. الكومن ميث أباوت كونستراكشن ما في شيء اسمه رونج أو رايت سيناريو رح تشوفه بكرة بس برجو بالشغل أيام كتير في سكولز في مايند سيت في معلم بيشتغل بطريقة ومعلم بيشتغل بغير طريقة ما في شيء صح وغلط في كل تكنيك كل execution method related لل conditions أو situation عم بشتغل فيها من هيك رح نتعلم بكرة بس نزل على الأرض تشوفوا إنه في أشياء في execution method معينة suitable لهال scenario لهال conditions عم بشتغل فيها مثل ما في أشياء don't suit situation عم بشتغل فيها. So بتصيروا تعرفوا هون بتبنوا مهاراتكم بتصيروا تعرفوا كل execution method وين في to leverage it بأي طريقة for the sake أكيد of المشروع itself. Okay. Build your own approach. Listen.
analyze, take notes. You will be building your own approach and experience by learning from others. هذه كتير مهمة. وخاصة هلأ the early stage بعدكم خارجين جديد هلأ فيكم تتعلموا صدقوني وتسألوا كتير أسئلة لأنه بعدين بيصير شوي تقيل عليكم تسأل. This is معمار جي Y Consulting معمار جي اليوم باللي كشفناه معمار جي again هدفها عاد معمار جي you can gain years of on-site experience shortly on shared books. كمان you need someone able you sometimes you need someone in the best as a player with perspective to skip some mistakes like pain and others failure. هيدا الكور value تبع معمار جي. At the end in conclusion, change is hard for the unready. How to implement a change mindset for fresh graduates, engineers, and architects that allows for better market readiness. As learning and talent developers, the one thing we need to change mindset around is change management. So standing out from the crowd in 2022 necessitates embracing the coming change, upskilling, being lean and agile in our operational setup and processes within the construction industry. And my all-time favorite saying, if you want to drive change, change the way you drive. This is a glimpse of our training program from Marjit about the Kill Trade Fianna, a training program later. Thank you. Thank you so much, Mr. Patrick. It was really, really amazing and very interested. We can just take some questions. Is had any questions? Okay, go ahead, does anyone? So, Mr. Mamaji, first of all, thank you so much for this event. It was really beneficial. It was amazing. Thank you so much. My question is, انه اوكي هلا نحن انه بعمل اتخرج يمكن مش دغري نلاقي الجوب اللي بدنا اياه باختصار اوكي سو يمكن بس اللي عم ندور فيها على الجوب بنكون نحن عم نبني فيها شخصيتنا عم نبني فيها هول سكيلز اللي انت طيب let's say انه we built these skills okay the first job we're gonna apply to that's you know directly related to our job what do you feel انه شو الشيء اللي حيخلي هذا الشخص الـ hiring إنه يوثق بهذا الشخص إنه كونه ما فيش عنده experience بمجاله أو مثلاً إنه مش عامل قبل project وهيك بوقت إنه هو الشخص الـ hiring إنه عنده أشخاص عنده مثلاً 10 years of experience let's say what do you think إنه بيخلي هذا الـ hiring إنه يوثق بهذا الشخص؟ Yes, great. It's a good question, Malak. عادة as employer اليوم أنا as an employer إذا I'm recruiting fresh grad ما تتوقعوا الـ expectations ما راح تكون يعني I will not expect too much from a fresh grad خاصة in terms of technical skills okay لأن اليوم بس job opening يقولكم بدنا 2 to 3 years of experience maximum يعني again الـ responsibilities assigned لهال الـ employee ما راح يكونوا مثل كأنه عم وظف حدا بالـ mid career أو let's say مش fresh junior okay so again المايندسيت هيدا بدي اياكم نغير شوي المايندسيت يعني ما نخاف انه رح روح بمطرح معين صدقوني انا بيجيني كثير مهندسين بيجوني كثير مهندسين بياخذوا تريننج معي وذر بالنقابه او ثرو معماري اليوم بيجوا دومين ايشو بتعرف شو هو المين تشالنج تبعهم انه وانا على صعيد شخصي كلنا بنقطع فيها بس ننزل على الارض اول مره we lack confidence ما في self confidence منخاف انه لانه في اشياء اكسبوز اول مره منخاف نفشل especially نحن already اذا بدكم الستاتيو سوسيال طبعا نحن مهندسين المفروض نعرف ما لازم نغلط فمطرح معين بيكون عندنا هالخوف بس ياخذوا تريننج بمعمار جي ونخلص اول فيدباك بيعطونا اياه نحن قبل ما يقولوا لنا تعلمنا كثير اشياء واكتسبنا خبره اول فيدباك بيقول لنا ثقتنا بنفسنا صارت قوية يعني نحن ظاهرين من التريننج
صار عنا ثقة قوية. يعني أنا بقول لي اليوم، أنا اليوم المهندس اللي بكون له 54 مخرج، بس يجي يقول لي بس يخلص تريننج معي، يقول لي أنا هلأ صدمنا على الورشة، ثقتي بنفسي قوية، ما بقى خايف، لأنه شفت هول الكيسز وهو the way how we are tackling them. فنفس الشيء أنتو again، أنت as a fresh بس تروح عم تقدم على الشغل، don't expect، ما تفكري انه الامبلوير ناطر منك كتير تكنيكال سكيلز، لانه عارف انت فريش، انه شو بيكون عندك، ايفن دو لو شغله سنتين ما راح يطلب منك، ما راح يعرف بمطرح معين انه انت هالقد قدراتك، ما في انا اجي اطلب منك تو ديليفر بسنتين خبره، لتس سي اللي حدا تاني عنده 5 و6 سنين خبره قادر تو ديليفر، لا اتس انفير. أكيد employer ما بحط حاله. This is why ما don't over expect إنه والله employer ناطر مني كتير إشي بس أنا ما بعرف. عطول ما تعطوا impression إنه نحن ما بنعرف. بس in parallel كمان أنا ما في يروح وإذا بدك exaggerate بالskills تبعي، لا، لأنه كله رح يبين في أنا بالinterview. قول أنا بحكي بعرف وبشتغل هذا، بس أول task I will get assigned رح يبين بينه weaknesses عندي. So again, don't exaggerate بالinterview بس بتحكي، بس in parallel don't belittle your capabilities. وحتى لو بمطرح معين منك شغلي not a big deal، صدقيني، لأنه again أنت you are being recruited as a fresh grad، يعني منه مطلوب منك كتير technical skills. Otherwise what do I have to invest إذا أنا بدي if I am an employer وبدي high technical skills. Why do I have to invest in a fresh grad knowing that إنه أنا عارف ما رح يكون يقدر to deliver لأنه ما عنده خبرة. فبروح ساعتها بغير the job description تبعتي وبحط بدي minimum experience 5 to 6 years let's say. Okay. So ما بقى بفتش على fresh، بأخذ junior ساعتها. Okay. So هيدا كتير مهمة. The way self esteem كتير مهم بالinterview. لأنه برجع بقلكم ما منتطلع بس على التكنيكال بارت، كمان منتطلع على قدي اليوم واسع من حالك، قدي اللي عم تحكي مرتاحة، منك خايفة، مش انه صير ايه منجرب، مني شاغلة بس انه بجرب، لا بالنتيجة مني جاي ما رح نجرب، ما فينا نجرب عندي يعني as employer. So self-esteem كتير عالي، بس again عطوبة نعمل balance، don't belittle your capabilities و don't exaggerate بالabilities تبعتك والskills. اوكي عطول خلي balance، وكتير مهم يكون self-esteem عالي تبعنا، ما نخاف، لانه the moment انه دقوليك للانترفيو يعني انت already shortlisted. لو ما شافوا بالCV تبعك انك انت اهل للجوب vacancy ما دقوليك، trust me. Thank you so much, Mr. Patrick. You're welcome. في علي؟ علي has raised his hand. Yes, thank you. كتير حلو البرزنتيشن، وعندي سؤال لإلك. برأيك أنت لبعدين، مثل أنت حكيت أنه الديجيتال أهم شيء للأركيتكت وكل الأنجينيين يجمعوا ديتا وأساسها يشتغلوا، برأيك لبعدين أنه هيصير كل الأنجينيين لازم يتعلموا كودينج أو لازم يحطوا كودينج بشغلهم؟ yes. Yes. كرمال الكودينج أجان أنتوا بعرف جزء منكم electrical engineer وجزء CC بفتكر. هو اليوم لك مطرح معين، انا اركيتكت في مطرح معين، في مطرح معين بدي فوت بالكودينج. هلا اكيد بالشغل كودينج ما بفهم كودينج، بس بمطرح معين بدك تفهم شو يعني كودينج. يعني اليوم اذا عم تعمل بزنس، اذا عم تشتغل بزنس انت، بدك تعمل ويب سايت للبزنس تبعك، بدك تعرف في شيء اسمه كودينج، بدك تعرف انه كل شيء عم بدك تطلبه بهالعهد الويب سايت that should reflect identity البراند تبعتك بده ينعملوا كودينج. تو بمطرح معين ايبسو فاكتور لبدكم اذا بدك عليه. اليوم نحن رايحين خاصة بس حكينا بالانتربرينورشيب مايند سيت، يعني انت اني تايم بكره اذا لقيت حالك يمكن within your major او برات your major، يمكن قررت تفتح بزنس برات الانجينيرينج او within الانجينيرينج، بدك تفهم شوي بالكودينج. بس مش يعني انه انا بيجي بفتح اللابتوب بلش كودينج، لا،
بس على القليلة I should be aware إنه في شيء اسمه كودينج. أنا إذا بدي أعمل ويب سايت، في ويب ديفلوبر بيعمل لي كودينج، وات تايب اوف كودينج، على شو الترندز، بدي ويب سايت مثلا ما يعمل لي مشاكل لبعدين، شو نوع الكودينج، بدون اي لغه. يعني انا مطرح معي انطلق فوت ب لغه الانترنت، وانا بحياتي ماني انه انا ارشيتكت وماني انتو، يعني مطرح معي. بس اجين اليوم ديجيتال ترانسفورميشن كونستراكشن المفروض علينا نحن كسكيلز نبنيها، اول شيء يكون اذا بدكم اليوز اوف السوفت ويرز الموجودين، يعني نكون ريدي نقدر نعمل ادابتيشن ننقل على سوفت وير على سيستمز مانا معودين نشتغل عليها. اوكي، مانا معودين نشتغل عليها ان ذا كونفشنال واي. اوكي، يعني اجين بس نروح نشتغل، يعني نحن قديما مثل ما حكينا بالاكزامبل الكلاود كومبيوتينج. اوكي، مين كان يشتغل على كلاود كومبيوتينج؟ وين اصلا قديما ما كان في شيء اسمه سوفت وير على الـ على النتورك. اليوم نحن سوفت بننزله عنا ونشتغل عليه، لا هلا صار على النتورك. سو بدي اعرف، بدي اول شيء شود بي ادابتبل لهذا التشينج، بدي اقدر اتاقلم بسرعه والا رحت علي، لانه اجين كومبيتيشن كثير عالي. إذا ما قدرت أعمل أدابتيشن سريعة على الديجيتال وورد، مش يعني أجان إذا جاوبك دايركتلي مش يعني بدك تعرف تعمل كودينج، لا. بالنتيجة أنا أنت كسي سي إي أكيد شغلكم كودينج، بس أنا إذا إلكتريكال إنجينير مطرح معي أنا عم بشتغل على الفرونت إند مش على الباك إند. اوكي، يعني قصدك كل العالم لازم يكون عنده البيسك سكيلز تبعوا الكودينج، بس كل ما ابتعدت اكثر كل ما خفت هايدي، بصير بده على القليل يعرف كيف عم يشتغل على الابلكيشنز والابلكيشنز المعتاده تاعتهم. صح، يعني علي انت اليوم اذا عم تشتغل على ابلكيشن ريليتد للاندستري تبعتك، بدك تعرف، يعني انا اليوم از انجينير عم بشتغل بالكونستراكشن اندستري، بدي اشتغل على الابلكيشن او سوفت وير معين، انا شغلي بده يكون على الفرونت اند مش على الباك اند. يعني انا هاو تو مانيج الديجيتال اوبريشن على الابلكيشن، يعني كيف وقت تعلمت اول مره اوتوكاد، ما بعرف كيف بيشتغل اوتوكاد، تعلمت كيف ارسم على اوتوكاد، صرت ادفانس اكثر شوي، بلشنا نرسم لاين، بعدين صرنا نشتغل اكستراف اكثر دايناميك بلوكس وكل هولي. فنفس الشيء هيدي الادابتيشن، مش عم بحكي على الباك اند. هلا اكيد كسي سي اي انتوا اكيد بكره بالكودينج، لانه كمان انتوا لكم جزء كثير كبير، ما بعرف عم بوجه لك موزع عليه سي سي او الكتريكال انجينير. ف اليوم كمان لانه اليوم تكنولوجي وهالسوفت وير اللي عم ينخلقوا بخدمه الاندستري كمان جزء كبير لكم دور انتوا اساس، لانه انتوا مطرح معين عم تخلقوا على الابس، عم تعملوا كودينج. ف بس اجين كل حدا حسب الميجر والاندستري تبعته، مش كلنا ملزمين نعرف نعمل كودينج، بس نحن ملزمين كلنا كمهندسين نعرف نشتغل على هالسوفت ويرز عم تنخلق. اوكي، لنعرف نشتغل شو ترين اور سيلفز، لنعرف نشتغل على هالسوفت ويرز تو بي الايند اجين مع الماركت ريكويرمنتس ناو دايز. اوكي، اول كلير، ثانك يو. اوكي، حتى بعد عنده شي question. Thank you so much Mr. Maradia. It was really amazing and very interested. واكيد don't forget to follow him on all social media at Namarji. I will post the name. Yes. وانا I will invite you to join Namarji على الفيسبوك group build up community. كمان to join the experts. احنا كمان عم بكون active group latest community latest trends and tools بالindustry. كمان بقدروا to عطول بدلكم updated بهول الترندز. انا thank you our شيزينا for your invitation. Thank you لكم. Thank you for your trust. وhopefully تكونوا استفدتوا من هالinsights. كتير عن جد كتير. ميبي عباس عنده question أو يس، بس بدي أسأل بالنسبة لأني as an electrical engineer student وكنت دارس مهني هلأ، بس بدي انزل على
يعني on the field، يعني بلش مثلا فرص بالشغل، ولو انه experience لاخذ خبرة مثل ما تفضل استاذ. هل هي يعني بسمع انه بس تخلص اجازة بدك تفوت ماستر بتبلش تفوت بمجال العمل، بمجال العمل يعني بتصر لتتعلم باختصاصك اكثر، مثلا تشتغل لتبني خبرة بمجال اختصاصك. وكمان عندي سؤال تاني، إذا احتجنا مثلا نشارك مثلا للمشاركة مع جروب معماري مثلا لبناء خبرة مثلا لتريننج أو هيك قصص. أول سؤال كان شوي صوتك عم بقطش عندي، رح أدي بس أول سؤال. نعم بس رح فيك تعدي أول سؤال، لأن كان صوتك شوي عم بقطش أول سؤال. يس، أول سؤال كان لي بالنسبة لأنه أنا از إلكتريكال إنجينير ستودنت كنت دارس مهني وهلا عم بدرس هون. هلا إذا بدي فوت على مثلا على الورشة، مثلا أنا بدي بلش مثلا شغل أكسب خبرة بالأمور مثلا اللي حكينا فيها، هل مثلا بس خلص إجازة وإجي بدي فوت ماستر بيصير فيي فوت على مجال العمل شوي شوي مثلا أكسب خبرة ولا لا؟ وكيف بدي بلش؟ وإذا وكمان سؤال تاني، إذا بدي مثلا تابع مع ممرجي مثلا لأخذ تريننج وكيف؟ اوكي، جوابا على اول سؤال، انت بما انه عندك باك جراوند مهني فيك تبلش تكتسب خبره من ورا الباك جراوند المهني، لانه اليوم عندك تولز بايديك اللي هي المهني اللي قادر تبلش تشتغل فيها وبلش تشوف الشغل على الارض كيف بيصير. اوكي، مانك مضطر تنطر لتخلص الكريكولم الجامعي تبعك، لانك من قادر شوي تشوف، او على القليله عندك الاسبقيه على غيرك، لانه اوريدي مهنيا قادر تشتغل اوريدي اكثر من غيرك لتبلش الشغل بدون ما تنطر لتخلص الماستر بالجامعه. هيدي تكنيكلي. هلا اجين للكل اليوم السكيلز اللي حكينا عنهم فيكم ات اني تايم، وانا بقول اجين نحن كان بينقصنا شويه اويرنس، فيني من اول سنه جامعه بلش ابني هول السوفت سكيلز اللي حكينا عنهم. اوكي، لانه شو ما كان ميجر تبعنا السوفت سكيلز كثير مهمين بشغلنا رح يساعدونا. هلا التكنيكال سكيلز اكيد ما فينا نبلش من اول سنه بالجامعه نبني تكنيكال سكيلز، لانه في كريكولوم بده يتاخذ، بده اعرف اختصاصي شو بيحكي وين. سو مينلي من هيك بيطلبوا منا من بعد الباتشلر نبلش ننزل نعمل تريننج على الارض، نشوف نلمس اكثر ونختبر. هلا مين التكنيكال سكيلز فيكم تبنون اكثر بالفيس الماسترز. اوكي، فيكم انا عندكم اكيد سنه فيكم تربحوا وقت فيها بلشوا تبنوا، مثل ما قلنا حكينا كيف فينا نبني هول السكيلز التكنيكال خاصه سكيلز قبل ما بيفور لاندنج اني جوب. اوكي، بوست جراديويشن اكيد هون فينا نربح شويه وقت بالتكنيكال سكيلز، بس انجينيرنج بالتكنيكال سكيلز هي انجينيرنج، بس بالسوفت سكيلز فينا فروم داي 1. again بتشوفوا كمان وقتكم conflict قد ايه، بعرف الاولويه الفول فوكس على الكوريكولم الجامعي، بس اكيد بنضلنا نلاقي وقت شوي للسوفت سكيلز بلش نحضر حالنا ومعنا فارق enough وقت لنكون مخرجين وجاهزين اتليست بالسايد الوينج السوفت سكيلز. اوكي، هلا بما خص مع مرجي فيك تو كونتاكت اس فيسبوك او انستغرام، وكمان بنعطيك كل التفاصيل ساعتها فيك واتساب او دي ام ثرو انستغرام وبنعطيك كل التفاصيل. نحن في معمرجي دوت كوم هو الويب سايت، فيكم تو جو ثرو ات تشوفوا عندنا كمان نيدز اسسمنت، فيكم تعملوا فيه نيدز اسسمنت تشوفوا شوي السكيلز تبعكم وين انتم بالسكيلز، كمان بيزد على الريزلت بتشوفوا شو وضعكم لتعرفوا اي سكيل تشتغلوا عليها. عم نحكي هون الانجينيرنج سكيلز اكيد، وعندكم الكمينة مثل ما قلنا الكورسز بتشوفون تريننج بروجرامز على كورسز اللي ورك شوبس اكثر ما انه كورسز و يس. وفي الويب سايت هو www.معمرجي.com، سو فيكم تعملوا نيس اسسمنت فور فري، يو كان داونلود فري اي بوك كمان اللي حكينا عنه بيفور جوينج اون سايت تشيك ليست. سو اني تايم يو كود كونتاكت مي، فينا كمان فيكم
consultancies, free sessions كمان عم نعطي. عندكم any question بتحبوا تستفسروا عنه كمان one-to-one consultancy. وكلهم for free. So يلا benefit from them لا again يكون شوي help لكم خاصة قبل ما تفوتوا بالماركت اليوم وبلشوا your career path والcareer venture. Thank you so much, and it's really interesting. I need to know all the, everything. Yes. Yeah, thank you so much. Thank you guys for attending our today's event. Do not forget to follow us and follow Mr. Patrick on social media. We already post all the link. The recording of this video and the slides will be uploaded to YouTube this Sunday. Thank you again for attending the event, and I wish you have a very nice weekend. Thank you so much. Thank you. Bye-bye. Bye-bye. Thank you.